دونك يعطوا له بلوس دو طون. سي فري هنا نعطيك الحق 100%. جو سوي tout à fait d'accord. وحتى انايا j'aimerais bien نعرف les autres parties, ou لو كان يكون ان بارتي qui me donne beaucoup plus اللي يقنعني بلوس، ويقدر يكون ان جون. il n'est pas obligé يكون سي ان نايت حمد ولا واحد اللي في لا غير. يقدر يكون ان جون الجيريان هكذا، جون بارتي اللي بوتيتر ماشي معروف كاع، جيست كي لا قنعني جو بو فوتي بور لو. pourquoi pas. دونك انايا جيمري اوسي بيان كونيتر لي زوتر بارتي باش نعرف سكي سباس دوكا. وهذا هو لو غران بروبليم. وهنا جو دو دون لا ريزون اللي قلتها انا تاع لا بروبوزيسيون اللي قلت اون با بريباري تو سا افيك اون اني، اون اني دو بريباراسيون، نشوفوا باش نعرفوهم هاد لي بارتي يعودوا يجوزوهم في لا تيليفزيون سيتيرا. هذا جو دون ريزون. بوتيتر بالك ماشي نقدروا نديروا 6 موا، نص عام برك، pas obligé de faire une année, mais au moins une période اللي تعطينا الامكانيه باش نعرفوا هذا الاخر الناس هذويا. مي اوسي انايا يا اون شوز اوسي كو، وعلاه جو تروف اوسي تون ايدي بون في هذه النقطه هذه. با سولمون بور كونيتر الاخر لي بارتي، مي سي باش الشعب يعاود يبوليتيزا. سيتادير باش الشعب يعاود il doit reprendre هذاك l'intérêt pour de la politique. باسكو دركا الا نكملوها هكذا ما نهتموش بلا بوليتيك، شغل كي اللي هكذاك ما تهتمش ببلادك. الا ما اهتمش بالسياسه ما راكش تهتم بالبلاد هذه. وحنايا جو ريفيان بوين et là je vais vous passer juste الاخر هذا le petit reportage هذا اللي داروه في قناه الجيري باش تشوفوا بلي يعني لا نوفيل جينيراسيون ما يهتموش كاع بلا بوليتيك. حتى لي زيتوديون ايماجين فو دي زيتوديون يعني دي جون انتيليكتويال، enfin دي جون انتيليكتويال، لي جون انستري ما يهتموش بلا بوليتيك. وهذا سي تري دونجورو. وهذا هو اللي قالوا اي تحمد اوسي، قال لك l'Algérie elle devient de plus en plus dépolitisée. وحنا هذو اللي راهم عايشين في الخارج كيما انت بيك الجيريا ولا كاع هذويا، حنا اوني طول طون هنايا ديسي راكونتي ولا في اليوتيوب وراكونتي. سي فري باسكو حنا ما راناش عايشين تما في الجيري، اي سي بور سا كي سوفون هاد لي كونفلي اونتر لي زالجيريان اللي عايشين في الخارج ولا لي زالجيريان اللي عايشين في البلاد. سي فري سي اون فيريتي كو جي فيو انايا partout, que ce soit la Kabylie ou là où les gens ils sont plus intéressés avec la politique avec tout ce qui s'est passé dans les années 90. Ben, ils ont perdu ils ont perdu la motivation ou l'espoir qu'il y aurait des changements, etc. Alors donc باش تعاود تموبيليزيهم il faut du temps. Donc انا هذا l'idée اللي قلتها نتايا il nous faut du temps. C'est pas seulement pour connaître les partis, mais c'est aussi l'Algérien il doit répondre, il doit être conscient, il doit répondre à la conscience. Il doit retrouver le champ l'intérêt à la politique. لازم يعاود يهتم بلا politique, et il faut lui donner un peu de temps. ويتحمد دونك افيك الاخر السونس تاع لا تاكتيك اللي قال لك سي بور ريموبيليزي الشعب اللي راهو ما يهتمش دوك بلا بالسياسه، والبلاد راهي رايحه للكاف. هاوليك واش قال لك. اي لا il a bien raison. ودركا جو في vous passer juste هذا البتي ريبورتاج هذا et je reviens. problème. Et vous allez me dire, c'est ce qui nous importe en premier. On a fait tout simplement que poser la question à des passants dans la rue, la politique vous intéresse-t-elle, oui ou non? Voici les réponses recueillies par Nawal Abada. On revient juste après.
L'actualité politique arrive-t-elle à capter l'intérêt des Algériens? Bien sûr, comme tout Algérien, c'est notre devoir. C'est un sens de civisme. Il est obligé de suivre les législatives en Algérie, pour voir s'il y a un contenu politique ou pas. الانتباه بصح ما كانش كل حزب راه المصالح الشخصيه. كل حزب في الجزائر اللي يدير كحزب ويأسس حزب لمصلحته الخاصه مش لمصلحه البلاد. سواء اي حزب عنده برنامج باش يبني البلاد. Tout simplement, on n'a pas le temps. نقرا تبع شرح صاري في البلاد وجديد وكلش. J'ai suivi. Pas mal de fois, j'ai fait des élections présidentielles. Est-ce le cas pour les jeunes? Jeunes, non, les jeunes, ils sont vraiment à côté. Ils ne suivent pas, ils ne s'intéressent pas à ça. Ils s'intéressent à leur avenir, c'est-à-dire leurs études, l'emploi. Un petit sondage du côté de l'université d'Alger nous a en effet confirmé cette tendance. Pas trop. Il y a intérêt بصح ماشي بزاف. هذه البوليتيك تاعنا صعيبة بزاف وما نقدرش نتبعها. Je ne m'intéresse pas. Est-ce que vous lisez les journaux? Est-ce que vous achetez les journaux quotidiennement? C'est pas quotidiennement. Des fois comme ça. Ben non. J'ai pas vraiment de temps pour suivre la politique. Je fais attention à mes études, c'est déjà quelque chose. Non, ça m'intéresse pas. Pourquoi? Ça Vous m'intéresse. êtes étudiant en quoi? Traduction et interprétariat. Et vous ne suivez pas la politique? Non, pas du tout. ما تهمنيش واش خاطر البلاد ما تفهميهاش جرائد ما نقراش بزاف هكذا ما حبيتش ندخل روحي في صوالح كيما هكذا تاع السياسه حب راني عايش واكل الحمد لله ça m'intéresse pas non parce qu'il n'y a pas de politique en Algérie. Est-ce que vous êtes étudiant ou vous travaillez? Je suis étudiant, oui. Vous êtes l'avenir de demain, l'avenir de l'Algérie. Oui, mais il n'y a pas de politique. Actuellement, il n'y a pas de politique. Il n'y a pas de politique, il y a des coulisses, il y a des interlignes, on ne comprend rien, nous les jeunes, on ne comprend rien. N'essayez pas de vous immiscer. Mais si, on essaie, mais il n'y a rien. Pour certains, ce manque d'intérêt est justifié. في الجامعات لهنايا ما مشي يديروا لنا محاضرات ما مشي يديروا لنا واسمو معارض تاع يثقفوا الشباب ثم يرحم بك انا كشاب من اللي نشفاني زدت 89 من اللي نشفى نفس الوجوه تاع اللي راهي في السياسه هذا كيفاش راح نهتم بالسياسه باينه هذوك حتى لو كان نهتم بالسياسه اوتوماتيكمون تبرمجت في العقل اللاواعي باني ما راحش نلقى بلاصه باسكو ملي بديت نشفى الناس تاع 60 تاع 50 تاع 40 راهم مازالوا يعيشوا في البوليتيك. Même l'événement majeur qui occupe le devant de la scène politique algérienne n'arrive pas à capter leur attention. Oui, heureusement. Ils nous harcèlent par les messages en fait. Ils nous harcèlent quoi. Je ne vote pas, je ne voudrais pas voter moi. Enfin ça m'intéresse pas. Oui, je sais qu'il y a des élections par message SMS. Et vous allez voter? Oui, je crois. Vous êtes inscrite? Non, pas encore. Mais je vais voter, je vous assure. على بالك ديسمي كان فاتوا لي ميساج خلفت اسكري راه. Bon, donc je reviens. Donc voilà. Alors donc كما راكم تشوفوا هنايا الاخر ils sont la société algérienne elle devient de plus en plus dépolitisée. وهذا هو لو سوسي لو سوسي تاع يتحمد قال لك ما تقدرش نخلوا البلاد هذه دركا دي بوليتيزي والاخر والبلاد رايحه تروح للكاف دونك كيما فهم لك قال لك كاع دون توت لي انستيتيسيون في العالم لا كلاس بارمي لي ديرنيير والناس راهي تولي دي بوليتيزي الوغ كي تشوف انت درك هكذا لي زيتيديون كي سانتيريس با لا بوليتيك سي ان دونجي باسكو كاع لي شونجمون في العالم يعني الاغلبيه تاع لي شونجمون نورمالمون الاغلبيه تاع لي شونجمون في العالم عادي يجوا من عند لي زيتيديون سوفون كاع لي موفمون لي tous les mouvements في الاخر في العالم viennent des étudiants donc si tu les étudiants s'intéressent pas parce que هما les plongent en plus de motivation هما الاخر لي كادر تاع لافونير دونك سوفون في لي زونيفرسيتي في العالم كامل الاخر دي موفمون غادي يبداو بلي étudiants
دوك انت كي تشوف لي الاخر لي زيتيديون الجيريين ما يهتموش ça c'est un danger. دونك لا سوسيتي راهي ديبوليتيزا، وهذا اللي قالوه يتحمد. قال لك دوك انا جي في سا تاكتيكمون باش نعاود نموبيليزي الشعب ونعاود نموبيليزي البارتي تاعي، باسكو سي حتى هو البارتي تاعو اللي doit être mobilisé parce qu'il a été passif pour les raisons تاع لي كونديسيون اللي وين رانا نعيشو فيهم. سيتادير كنت تعيش كي يكون بوفوار ديكتاتور واش تعود تكسر راسك tu fais des rassemblements pour faire des plans اللي ما يسعاوش حتى معنا. قال لك نعود نروح ندير اون ريفولت سا نو دون ريان، ثاني عاود يموتوا الناس ما حبش. قال لك الو انا جو ايسيي de rester et le jour où il y a une possibilité éventuellement une possibilité باش تكون une solution pacifique ندخل. هاوليك دركا سي الاخر واش حبيت. دوكا جو ريفيان للسيخونا اسلام ازير اللي دار اون فيديو تاني وين قال لك بلي كيفا لا بارلي دي الديبي على بلي tout a été un peu calculé, tout a été manipulé من الديبي. il était le premier parmi les premiers pour ne pas dire le premier اللي il a parlé على le changement هذا اللي راهو يصرا في العالم. انا نقول له سيخونا اسلام ازير je suis pas sûr que c'est ça. بس قال لك دركا راهم يديروا لهم لا بريسيون. قال لك حتى الاخر اللي دركا لي ديرني طون هذو قال لك راهم يخوفوا في الشعب. قال لك ميم يبارك في الديسكور تاع ويحيى قال لهم دركا لكم ما تولوش نعاودوا نولوا لي زاني 90 والاخر ومنا ومنا. انا نقولوا لسيخونا اسلام ازير بالك il a ressenti dès le début هذا il a ressenti peut-être la politique mondiale اللي راهي تسعى نوفيل اوردر مونديال. من نوفيل اوردر مونديال هذا ماشي كيما يفهموه سيرتان جون كوم جو لي اكسبليكي في لا سيري اللي درتها الديرنيير على لا موندياليزاسيون. هذاك هو اللي راهو يغير هذاك هو اللي راهو يمد نوفيل اوردر مونديال. هذه هي النقطة اللي مهمة. انا جو بونس هذه سي مون اوبينيون l'intérêt تاع لو مغرب ولا تاع كوم جو لي توجور اكسبليكي ونعاود نولي توجور الموضوع هذا تاع لا موندياليزاسيون نعاود نهضر عليه ميم سي لي جون جو لو بارلي جو لو سويفر تري افيك بوكو d'attention نمدلو هذا باسكو انا بور مو هذا هو الاخر اللي راهو يغير العالم. وسورتو اكطويلمون لا ريجيون دو مغرب elle intéresse bien l'Europe ou même les États-Unis pour des raisons géostratégiques. لمنفعة اقتصادية ومنفعة لأن أثنى عندها معنى ثاني جغرافيا ومعنى حتى pourquoi le Maghreb. Je vais vous expliquer après. Alors نقولوا لسيخونا اسلام ازير بليك لانتيري تاع المغرب ولا كاع الاخر لو تور كاع تاع لا ميديتيراني تاع لي بيي دو لوتر ريف دو لا ميديتيراني كاع هاد لي بيي هادو ايزيتي لوروب elle avait toujours des intérêts باش pour ça داروا داك لونيون بور لا ميديتيراني. مي شنو هو كي ناضت هذا الاخر les révolutions في تونسي وفي لا ليبي صاروا هذا لي دو ناضوا هكذا. هذاك بوعزيزي هذاك اللي راح حرق روحو كي بداوت لا ريفوليسيون. انا جو بونس با لي زيتازوني ولا الاخر اللي راحوا قالوا له راح حرق روحك. مي ils ont trouvé ça bien, ils ont soutenu ça في الديبي. donc باش يقول لي donc je reviens ça في الديبي كي ناضت لا ريفوليسيون في لا تونسي الاخر لي فرونسي راحوا باش يبعثوا قالوا له البن علي نبعثوا لك لا بوليس باش يعاونوك كونتر لي انسيركسيون كونتر الاخر لي مانيفيستون. فرنسا راح بوساركوزي راح باش يبعث له البن عليه لا بوليس اللي تعاونهم باش يحبسوا لا ريفوليسيون. الوغ هنايا في النقطه هذه جو بونس با كو الاخر que l'Europe ولا الاخر ils ont manipulé ça puisque في الديبي راحوا باش يعاونوهم كونتر الاخر كونتر هذيك لانسيركسيون في تونسي. من بعد après ils ont changé d'avis ولا ils ont داروا نوتر
ils ont pris une autre tendance, une autre politique, parce qu'ils ont toujours euh, été intéressés par créer un lien avec la communauté de l'Union méditerranéenne, ومع هذا les insurrections ومع هذا البرينتون arabe, هذا ça a renforcé l'attention تاعهم vers le Maghreb. ودركا donc depuis le printemps arabe هذا, l'intérêt à l'Europe est devenu, le Maghreb il est devenu très important, comme je les ai expliqué dans la série de vidéos ce qui a encore poussé encore en plus les derniers temps l'intérêt le Maghreb, c'est la crise économique اللي ساعوها. donc هما دركا قال لك alors, économiquement, on prévoit que l'année 2012, l'Europe, elle va pas avoir de croissance économique. Zéro croissance économique. Là, on prévoit. Les économistes, ils prévoient que l'Europe va تتقدمش. 0% de croissance économique. Ou 0,5 au plus. هكذا comprendre. Avec toute la crise économique, avec la Grèce, ou même l'Italie, ou l'Espagne, ou le Portugal, ou l'Irlande. Donc, dans le monde de la mondialisation, حبوا ينتجرونا et c'est devenu ماشي حبوا, ou c'est devenu une nécessité. C'est devenu presque une obligation. C'est devenu واجب. وحنا de notre côté aussi, رانا نهبطوا. كما فهمتها dans mes vidéos. C'est-à-dire, pour eux, c'est devenu, pour l'Europe, c'est devenu une nécessité, ou pour nous aussi, c'est devenu une nécessité, c'est-à-dire, les deux côtés ont besoin de l'autre, les deux côtés. Voilà pourquoi ils ont choisi le Maghreb. Parce que le Maghreb, c'est une d'abord zone où vous avez une même culture, disons. من لا ليبي حتى لا موريتاني سي لو ميم بوبل, شعب واحد. من لا ليبي حتى لا موريتاني سي شعب واحد. دونك هذا سي ان فاكتور بوزيتيف. او في المغرب هذا لا زون دو المغرب هذا اللي حبوا عاودوا يرياكتيفيوها ما داروش, ما دخلتش ليجيبت هذا خلاوها قال لك ا لون تيرم بالك يعاود ميم ليجيبت تدخل. مي يبداوها بالماروك, l'Algérie, la Tunisie, وبعد après ils vont intégrer encore la Libye ou la Mauritanie. وهذا وعلاه. Je vais vous montrer d'abord l'article que j'ai trouvé très intéressant. Les كتبوا un économiste algérien, عبد الرحمن ببتول, ولا مطبول, ما شفتش اسمه ببتول واقيلا. C'est un économiste algérien اللي كتب هذا الارتيكل هذايا. هنا دوك نعطيكم نوريلكم encore des articles باش نكونفيرمي سو كو جي دي في لا سيري تاع لي فيديو تاعي, وباش نزيد لكم encore حوايج زياده اللي ما قلتهمش في لا فيديو هذيك que je viens de découvrir. Et je vais rester في الموضوع هذايا, et je vais faire régulièrement des vidéos sur le sujet هذا chaque fois que je vais apprendre des choses nouvelles, parce que j'ai envie de parler sur ça. Et c'est dans mon devoir, واجب عليا في الوقت هذا وتاع الفوت, de expliquer aux gens ce qui se passe في الموند, surtout في الموند هذا économique, parce que derrière tout ce qui se passe في الاخر في la politique, il y a l'économie. Parce que si خونا واسمو si les Mazières يقول لك هنا ça devient un peu dangereux, donc je ne sais pas est-ce qu'il faut voter ou là il faut pas voter. Je pense qu'il faut mieux voter parce qu'il ما votéناش on risque de dans une dans une révolution où on ici le dème, etc. Donc خونا اسلام مازيغ يقول لك il vaut mieux peut-être voter parce que راهم يقولوا لك كما قلت la dernière fois, donc même ويحيى قال لك دوك لما فوتناش نعاودو نقولوا لي زاني 90 الاخر لي ديسكور تاعهم ils deviennent de plus en plus راهم يخوفونا de plus en plus بلي ديسكور هادو تاعهم. bon قبل ما نوري لكم هاد لي تيمونياج هادو, je vais donner aussi un avis تاعي انايا. bon هادو اللي راهم يخوفونا ils ont une pression, عندهم la pression des États-Unis ou de l'Europe, mais surtout les États-Unis, c'est-à-dire les deux. Je vais expliquer ça.
vais vous montrer certains témoignages par des articles باش الناس نفهم ce que je voulais dire et pour confirmer ce que j'ai fait في الفيديو تاعي la dernière fois. Alors انايا je vois que هذا le gouvernement تاعنا il reçoit de plus en plus une pression باش يكونوا un vote باش يكون transparent, يجيبوا des observateurs من الخارج et tout le monde parle de ça. Donc هنايا il y a vraiment une tension, une pression من الخارج parce qu'ils ont des intérêts باش هذاك المغرب هذاك et ils ont des intérêts في المغرب. je vais les montrer واش هما هاد les intérêts هذو. d'une part je me demande انايا est-ce que راهم يهضروا هكذا كما يقول خونا اسلام ازيا parce que on les pousse de le dire comme ça, on les pousse de pousser الشعب يفوتي, c'est-à-dire la pression راهي تجي من الامريكان من الفرنسا من الانجليز etc. ولا اسكو راهم يديروا هكذا اكسبري باش الشعب ما يبوطيش باش هكذاك يبقاو هما ثاني باش يبقاو دون لي سبور يبقاو باسكو الشعب الاخر لا بريسيون خاطر هما سي دي يعرفوا كيفاش يمانيبيليو الشعب الجزائري. c'est-à-dire je suppose كي هما شافوا ولا يبونس كو كي تقولوا للشعب فوتي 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 لازم تفوتي لازم تفوتي سي لا وين ما يفوتيش باسكو الجيريان كي ديروا لا بريسيون ما يفوتيش. دونك هما اسكو جو me pose la question هذه هي لا كيستيون que je me pose, est-ce que ils le font parce باش فريمون يفوتيو parce qu'on leur dit il faut le faire ولا ils le font exprès باش هكذاك ما يفوتيوش باش يبقاو باش سوا ديزون يقولوا لهم الامريكان ولا خذ فوالا راكم تشوفوا رانا درنا لا بريسيون وعملنا ودرنا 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 والشعب ما فوتاش دونك نقعدوا.